اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے، پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ فسطائی مودی سݨ بھارت دے ہر شہر اور معاشرے دے ہر طبقے کوں اپݨی ہندوتوا پالیسیاں وچ جکڑ کے رکھ گھدا ہے۔ بھارت وچ جدھر اقلیتاں دا جیݨا حرام کیتا دا ہے، ادھر ہی بھارتی زمینداراں کوں مودی سݨ اپݨے نشانے دے اتے رکھیا دا ہے۔ 28 اگست کوں ہریانہ دے کرنال شہر وچ احتجاج کرݨے آلے زمینداراں دے اتے پولیس سݨ طاقت دا وحشیانہ استعمال کیتا۔ بھارتی زمینداراں دے اتے جانوراں دی طرح ڈنڈے بھرائے ڳئے، جس دے نتیجے وچ ہک زمیندار ہلاک، جد کہ کافی سارے خون وچ لت پت ہو ڳئے۔ پولیس تشدد دے نتیجے وچ ہک زمیندار دی موت سݨ احتجاج کرݨے آلے بھارتی زمینداراں وچ مودی حکومت دے خلاف سخت غم غصے کوں ودھا ݙتا ہے۔ ہریانہ دے وزیر اعلیٰ اور بی جے پی لیڈر منوہر لال کھٹر سݨ زمینداراں دے خلاف پولیس تشدد دا دفاع کردیاں ہویاں بلتی دے اتے تیل دا کم کیتا ہے۔ ہریانہ وچ مشتعل زمینداراں دے اتے پولیس تشدد دے خلاف پنجاب بھر وچ بڑی سڑکاں کوں بند کر ݙتا ڳیا ہے۔ پنجاب وچ مظاہرین سݨ ہریانہ دے کرنال وچ زمینداراں دے اتے طاقت دے وحشیانہ استعمال دے اتے بی جے پی دی زیر قیادت ہریانہ حکومت دے پتلے بھی ساڑے ڳئے اور سخت نعرہ بازی کیتیاں۔ پنجاب وچ کانگریس دے صدر نوجوت سنگھ سدھو سݨ کرنال وچ زمینداراں دے خلاف پولیس مظالم کوں ہر بھارتی شہری دے بنیادی حقوق دے اتے حملہ قرار ݙتا ہے۔ نومبر 2020 وچ پورے بھارت مودی حکومت دی طرف تے ترے متنازعہ زرعی قوانین دے نفاذ دے خلاف احتجاج شروع ہوݨے تھی بعد تے ہݨے تک سینکڑاں زمیندار اپݨی جاناں تھی ہتھ دھو بیٹھے ہن۔ 40 تھی زیادہ کسان یونیناں دی تنظیماں سݨ ترے متنازعہ زرعی قوانین دے خلاف اپݨی تحریک کوں ہور زیادہ تیز کرݨے دے واسطے 25 ستمبر کوں پورے بھارت وچ ہڑتال دی کال ݙے ݙتی ہے۔ اس تنظیم سݨ آکھیا کہ اس اقدام دا مقصد پچھلے سال نومبر وچ ترے کالے زرعی قوانین دے خلاف شروع کیتی ڳئی کسان تحریک کوں ہور زیادہ طاقت اور توسیع ݙیݨا ہے۔ دہلی دے سنگھو بارڈر دے اتے ہک پریس کانفرنس تے خطاب کردیاں ہویاں کسان مورچہ دے کوآرڈینیٹر آشیش متل سݨ آکھیا ہے کہ اساں سݨ 25 ستمبر کوں بھارت بند دی کال ݙتی ہے۔ اے پچھلے سال 25 ستمبر کوں منعقد ہوݨے آلے اسی طرح دے بند تھی بعد ہو رہیا ہے اور توقع ہے کہ اے پچھلے سال دے بند تھی زیادہ کامیاب رہسی۔ 27 اگست کوں ختم ہوݨے آلی زمینداراں دی آل انڈیا کانفرنس دے کوآرڈینیٹر سݨ آکھیا ہے کہ دو روزہ کانفرنس کامیاب رہی اور 22 ریاستاں دے نمائنداں سݨ شرکت کیتی۔ نہ صرف زرعی یونین بلکہ خواتین، مزدور، قبائلیاں دے نال نال نوجواناں اور طلبہ دی فلاح اور بہبود دے واسطے کم کرݨے آلی تنظیماں دے ارکان سݨ بھی شرکت کیتی۔ کانفرنس دے دوران کساناں دی پچھلے سال نومبر دے مہینے وچ جاری متنازعہ زرعی قوانین دے خلاف ان دی تحریک کوں پورے بھارت دی تحریک بݨاݨے دے اتے توجہ ݙتی جاسی۔ آشیش متل سݨ آکھیا کہ کانفرنس دے دوران اس ڳل دے اتے بھی غور و خوض کیتا ڳیا ہے کہ کس طرح مودی حکومت کارپوریٹ سیکٹر دی حامی اور کساناں دے اتے حملہ آور ہے۔ مودی دی زرعی اصلاحات سݨ پورے بھارت وچ زمینداراں دی مشکلات وچ بے پناہ وادھا کیتا ہے۔ مودی دی ظالمانہ پالیسیاں دی وجہ دے بھارتی زمیندار سخت پریشان ہن، کیونکہ انہاں ان زرعی قوانین دے نفاذ تے مچ زیادہ مشکلات دا سامݨا ہے۔ ماہرین مودی حکومت دی طرف تے نئے زرعی اصلاحات کوں بھارتی کساناں دے واسطے موت دا وارنٹ قرار ݙے چکے ہن۔ بھارتی زمیندار ترے زرعی متنازعہ قوانین دے خلاف اپݨی احتجاجی تحریک اس وقت تک جاری رکھݨ دے واسطے پرعزم ہن، جد تک مودی حکومت ترواں کالے قوانین کوں منسوخ نہیں کردی۔ اپڈیٹ ختم ہوئی۔